اے نکل ونڄ اتھوں۔ تیکوں آہدا پیاں، تیݙے ورگے بیکار بندے دی گھر ضرورت کیا نہیں۔ نکل ونڄ اتھوں، نکل ونڄ اتھوں۔ نکل ویساں میں۔ دفع تھی ونڄ اتھوں، منحوس شکل ولا نہ چا تے آویں اتھوں۔ کائنا آمساں میں، کائنا آمساں تہاݙے گھر میں۔ بیکار بندہ۔ میں ہݨ تہاݙے گھر ہوں ڄاڑے آمساں، جیڑھے ڄاڑے میݙے تعلق کار ہوسے، میݙے کنے پیسہ ہوسے۔ میں ہیں کچے گھر دے وچ میں آوݨ اپݨی توہین سمجھدا میں۔ کیا تھی ڳئے تہاکوں؟ بے دید تھی ڳئے وے تساں؟ تہاݙا خون سفید تھی ڳئے؟ او یار، اگر میں کم کار نہیں کریندا تاں کہیں ویلے تاں میں کم کریساں۔ نکل ونڄ، نکل ونڄ، نکتا ویندا میں تہاݙے گھروں۔ اور ہݨ میݙی شکل ݙیکھݨ کوں ترسو تساں۔ ݙیکھ گھنجو، تہاکوں میں آہدا پیاں۔ میکوں ہݨ فون نہ کریجو پئے، تے نہ میں تہاکوں فون کریساں ہݨ میں۔ نکل ونڄ۔ نکتا ویندا میں، نکتا ویندا۔ نکتا ویندا، نکتا ویندا تہاݙے گھروں۔ نہ سݙیجو ہݨ میکوں پچھوں۔ سݙیا تاں کہیں کائنی میکوں پچھوں۔ نہ سݙیجو۔ نکتا ویندا۔ کیا ہے، کیا ہے؟ تیکوں کیا ہے؟ ہاں؟ کیا ہے؟ تیکوں کیا ہے؟ میکوں تاں کجھ کائنی، تیکوں کیا ہے؟ کیوں لڑیا ودیں لوکیں نال؟ یار، میݙا مسئلہ ہے نا یار۔ میݙا پیو میکوں دھکے ݙے تے گھروں کڈھ ݙتس۔ ہݨ ݙس، کیا ہے؟ دھکے ݙے تے کڈھیس تے تساں کم تاں کائنا کریندے۔ یار، ساݙا مسئلہ ہے نا یار، اساں کم کروں نہ کروں، توں میݙا ماما لڳدیں، میݙا پیو لڳدیں۔ ہاں؟ او یار، ماما کائنی لڳدا، نہ ہی پیو لڳدا، تیݙا بھرا لڳدا۔ یار آ، سمجھاوݨ حق بݨدے۔ تساں چندرے سارا ݙینہہ آوارہ گردی کریندو، ہݨ پیو تساکوں گھروں کڈھ ݙتس نا آخر۔ نہ، میکوں پہلے ݙس، آوارہ گردی کردوں اساں کریندوں، تے توں جیڑھا کہ چندرے، توں چندرا ہوسیں، تیݙے سارے رشتے دار چندرے ہوسن۔ میں تیکوں آہدا پیاں، میݙے نال تمیز نال ڳالھ کیتی کر توں۔ تیکوں تمیز کائنی ٻولݨ دی تیکوں۔ جیڑھا سمجھاوے او چندرا رہ ویندے۔ تے ٻیا اوئے ڳالھ سݨ، اوئے میݙی ڳالھ سݨ۔ توں نا بندے دا پتر بݨ تے رہ، تیکوں میں آہدا پیاں۔ ساری وستی والیں کوں ہے کیا؟ جتھوں اساں ٹپدوں، اساکوں ہر بندہ ایہو ڳالھ کریندے۔ اے ݙیکھا بیکار ہن۔ اوئے یار بیکار ہے تاں اساں سے نا۔ کم نہیں کریندے اور توں ݙیکھ گھنیں۔ ہک ڄہاڑے میں کروڑ پتی ہوساں، میں کروڑ پتی۔ میں اڄ گھر کوں ایہا ڳالھ کیتی ویندا میں کہ میں ہوں ڄہاڑے گھر ولساں، جیڑھے ڄہاڑے میݙے تعلق کار ہوسے، میݙی جیب دے وچ کروڑاں روپے ہوسن، کروڑاں روپے۔ تساں کروڑ پتی تے کائنا، توں روڈ پتی تے ضرور بݨسیں۔ تساں پوری وستی نک کپوے ودو، آپ دا وی نال پیو دا وی۔ کم کر گھدا کرو تاں موت پمدی ہے۔ وے تیکوں مسئلہ کوئی، ہاں؟ نک کپوے ودو، تیݙا نک ہے؟ توں کیڑھا کم کریندی، ہاں؟ توں وی تاں سارا ڄہاڑا کتے ہکلیندی۔ اوئے میݙی ڳالھ سݨ۔ میں کائنی کریندا کم۔ کیڑھا توں کم کریندی؟ او میݙی آپدی زمین ہے تاں ڄل، توں ڄل تے کہی چلا گھدی کر۔ کہی چلا گھدی کر۔ وے تہاݙے کنے خاندانی رقبے ہن پئے۔ اساݙے کنے ہووے نا، اساں ایویں سم تے کھاؤں ہا۔ تے بݨاؤ، تساکوں ابا بݨا تے ݙیسے؟ اچھا۔ اپݨے ہتھ ہن۔ وے بݨا گھنسوں، بݨا گھنسوں۔ بہرحال میں تیکوں آہدا پیاں۔ تے ہݨ توں اڄ اے ڳالھ کیتی میکوں۔ ٻئی دفعہ اگر توں میکوں سمجھاوݨ دی ڳالھ کیتو نا، تے ول ݙیکھ نہیں میں تیݙا کیا حال کرساں تیݙا میں۔ آ، کیا کریسیں؟ وے توں سمجھاوݨا ساݙا فرض بݨدے۔ میں سمجھاوݨ تیݙا فرض بݨدے۔ توں میݙا پیو لڳدی، ہاں؟ پیو لڳدی میݙا، توں سمجھیندی میکوں توں۔ تے میں ہوندا نا تیݙا پیو، یقین من تیکوں ہکے ݙینہہ سدھاراں ہا۔ ہکے ݙینہہ سدھاریاں، ہکے ݙینہہ سدھاریاں۔ نکل، نکل اتھوں، نکل اتھوں۔ تے اڄ توں بعد میکوں شکل نہ ݙکھاویں پیا۔ میکوں کو نہ ہووے، میں گھر والی کاوڑ تیݙے تے کڈھاں میں۔ نکل ونڄ، نکل ونڄ اتھوں، نکل ونڄ۔ لوسی نہ ہووے تاں بیکار بندے۔ ادھر بستی دا ہک ہک بندہ اساکوں روک روک تے اساکوں آہدے کہ تساں کم کیوں نہیں کریندے؟ او یار نہیں کریندے تاں اساں نہیں کریندے کم۔ تہاکوں کیا؟ مکالا تھی ونڄے۔ یار ڳالھ سݨ ݙیہاڑی خاں، اے ساکوں نہ سݨا کہ چھوڑ وستی والے۔ میں کیویں چھوڑوں وستی والے؟ آخر اتھاں جیوݨ مرݨ جو اتھاں ہی ہے۔ میں میݙی ڳالھ سݨ، مریندا ہنیں دے واسطے ہے جیڑھا کوئی مرے۔ میݙی ڳالھ سݨ، ہاں۔ اے لوگ سڑدن ساݙے کنوں جو اے ویلھے ودے کیوں ہن؟ او تاں سارا ݙینہہ انہیں دی مٹی پلیت ہے کم وچ۔ تیکوں پتہ ݙیکھ میں کیویں بݨیا ودا رہناں۔ میں کپڑے کوں مٹی نہیں لڳݨ ݙیندا۔ میݙا بھرا سعودی عرب کھڑے۔ ہاں۔ ابا، اماں تے بھرا جے تک جیندے اپݨیاں موجاں لڳیاں پن۔ ہائے۔ تساں ایویں ذلیل تے خوار، ایویں اٹا خوار، مٹی خوار۔ ہاں، مٹی خوار، اٹا خوار۔ شکر کر تیݙے پچھوں ٻیٹھن تے توں ایویں بݨیا ودی۔ اوئے میں تاں تہاݙی وجہ توں بدنام تھیا ودا نا، آہدن ایہے ذرے چندرے یار ہن۔ ہݨ ݙیکھ ایہا ٻہݨ دی جا ہے، کتھاں ملائی ٻیٹھی؟ ہاں، پوشیں اچ ملائی ٻیٹھی میکوں۔ اچھا، پوشیں اچ ملائی ٻیٹھا، اونویں توں بلا ݙٹھا نہیں وی دفتریں اچ ٻہندی۔ اوئے دفتریں نہیں ٻہندے، چلو بھاݨے اچ ٻیٹھے ہوندوں نا، اتھاں کر تاں کھٹڑا تاں پیا ہوندے، یا بھوں والے پلے اچ ٻہندوں، اتھاں کر پوشیں دے اتے تاں کہیں تے ٻہندے۔ اوئے کیڑھیاں پوشیاں، اوئے پاتھیاں، پاتھیاں، ایہے آپاں ٻلیندے رہندوں، ہیندی اے ٻلدن تے روٹی پکدی ہے تے کھمدی۔ بس ایہے کھادا ہی کر۔ کھادا ہی۔ صرف ٻالݨ تے زور ہے۔ اچھا، ڳالھ سݨ، میکوں اے ݙس، ہݨ توں میݙے نال لڑݨا نہیں یا کوئی سوچ؟ کیا سوچاں، ݙس۔ کجھ سوچ، آپاں کروں، ݙیہاڑی خاں گھن سوچ۔ نہ، اے ݙسا، توں علامہ اقبال ہی سوچیندا ٻیٹھیں، سوچݨا کیا ہے؟ میں سوچ گھدم ݙیہاڑی خاں۔ کیا سوچی؟ آپاں رل کے کجھ سوچیندوں۔ بہت اچھے۔ آپاں رل تے کجھ نہیں سوچ سڳدے۔ کیوں؟ جی ہاں، کیونکہ اپݨے دماغ ہن بند۔ یار صحیح ڳالھ ہے، جیلے کم آ ونڄے نا، کوئی کم کرݨ ونڄوں نا، تے ایویں عجیب جیہا کھلیاں پوݨ پئے ویندن، چکر آوݨ پئے ویندن، سمجھ نہیں آندی۔ اینکوں منحوسات آہدن۔ کیا مطلب؟ ایہا جو بھئی جیڑھا کم کوں روح نہ آکھے، ہاں۔ اینکوں نحوست آہدن۔ میݙا وی دل نہیں کریندا۔ ہاں۔ ہاں، لیکن اتھوں وستی چوں نکلݨ دل نہیں کریندا، کم کرݨ کوں دل نہیں کریندا۔ ایہو تاں ابا میݙا وی آہدے، اوئے جتنی کھاوݨ تے زور لیندیں، اگر ایہو کم تے زور لاویں ہا، تاں توں وی ٻاہرلے ملک ودا ہوویں۔ میں آکھیا، میکوں کیا ضرورت ہے؟ بھرا میݙا کھڑے۔ یار، ایں ڳالھ دی تاں سمجھ نہیں آندی۔ وݙے ساکوں آکھدن، کھمدے ہیوے تے اوہو کم تے وی زور لاؤ۔ بھئی، اساں تہاکوں آکھیا تے ساکوں ڄماؤ۔ اگر ڄمائے وے تے ہݨ ساݙا خرچہ ہی تاں برداشت کرو نا۔ اے سزا ݙیوݨی ہے انہیں کوں۔ کیا مطلب؟ اوئے، آپاں وی کجھ سوچوں، ظاہری ڳالھ ہے۔ دنیا داری ڈھڳ ساری ہوندی ہے۔ او با منحوس کتھاں ہے، تیں آنگے جیڑھا بربادو ہے۔ اچھا، اساں منحوس ہوں۔ اوئے، تساں گرو ہو۔ اوندا کیا ݙساں تیکوں؟ میں اوندے گھر ڳیا۔ اچھا۔ دروازہ کھڑکایا۔ پیو اوندا نکل آئے، ݙیہاڑی خاں، او گیت مالا سݨائس، او گیت مالا سݨائس۔ کیا او رفیع ہے کیا؟ او رفیع نہیں، ہاں۔ مندے کڈھے نس۔ اچھا، میں آکھیا ڳاوݨ سݨوائے نے۔ ہائے۔ اوئے مندے اوندے سریلے ہوندن بابا۔ ہاں۔ ݙاڈھے مندے سریلے ہوندن۔ ڳالھ سݨ، او میکوں کہندے، اڄ توں بعد میݙے پتر نال تساں نظر آیو وے نا، میں تہاکوں ترئیاں کوں مروا ݙیساں۔ تے اڄ توں بعد آکھیس نا، اڄ تاں ڄاݨ تاں مل سڳدوں۔ اوئے، کیویں مل سڳدوں؟ توں ہر ویلے جیڑھا ہے نا کوئی ٻئی ڳالھ کری۔ میں آکھیندا کہ کوئی کم کروں، وستی والے دے منہ بند کروں۔ میں آہداں میݙی ڳالھ سݨ، ہاں۔ اگر اتھاں کم نہیں کر سڳدے، ہاں۔ او منحوس امدا پئے، ہاں۔ ایندے نال ٻہہ تے آپاں صلاح بݨیندوں، ایہو کراچی نکل ڄلدوں یا کہیں ٻئے پاسے نکل ڄلدوں۔ صحیح ڳالھ ہے، گھنو، یاد کیتے وے آ ڳئے وے۔ ہاں، اتنی جلدی تاں او ہی نہیں آندا۔ او، اڄ تاں منہ ہی کتے والا کیتی ودی۔ خیر ہے سوہݨا۔ نہ، میکوں ݙس۔ ہاں۔ جیں ویلے میں تیکوں آکھ ݙتا ہم کہ میں ٻاہر آ ویساں۔ ہاں۔ ولا میݙے گھر آوݨ دی کیا ضرورت ہے تیکوں؟ میں جیلے تیکوں آکھیا ہم بھئی 10:30 وڄے توں کھجی کول پڄݨا ہے، توں کیوں نہیں پڄا؟ میں یار آ ونڄاں ہا نا، اݙدے اݙدے میکوں دیر تھی ڳئی ہے۔ ہݨ تیری وجہ توں ہک تاں میݙا پیو میکوں او سݨائس، او سݨائس، تیکوں میں کیا ݙساں؟ ݙوجھا ولا میکوں دھکے ݙے تے گھروں کڈھ ݙتس۔ اوں آکھے نکل ونڄ، جیویں تیݙے یار چندرے، اونویں توں چندرا۔ تے اپݨی شکل نہ ݙکھاویں پیا۔ ہاں وے شیدیا، اے میکوں آہدا پیا جو پیو تیرا ڳاوݨ پئے ڳیا کہ میکوں گیت مالا سݨوائس۔ ہاں، مندیاں والا گیت مالا، پوری کیسٹ ریکارڈ کیتی ودے۔ شیدی خاں، اپݨے پیو کوں سمجھا۔ چلو، تیکوں تاں جو کجھ مرضی آکھے، اساکوں کیوں وچ پݨدے یار؟ اساکوں کیوں پݨدے؟ تے ٻیا کیا؟ تساں تاں میکوں خراب کیتی ویندے وے۔ تہاݙی وجہ توں میں بدنام تھیا وداں۔ اوئے، میکوں کیا شے دی کمی ہے؟ ہاں، کیا شے دی کمی ہے؟ کمی کوں کہیں شے دی کمی ہوندی ہے؟ ہاں، صحیح آہدن۔ کمی دے وچ کوئی نہ کوئی کمی ضرور رہ ویندی ہے۔ بہت اچھے، واہ وے خانو۔ اوئے، میری ڳالھ سݨو یار، ہاں۔ میں تاں اڄ ہݨ گھر ݙے آیا وے جواب۔ اچھا۔ کیا دا؟ میں آکھیا بھئی میں ہݨ گھر کݙیں کنا ولساں۔ میں آکھیا گھر میں ہوں ݙیہاڑے ولساں، جیڑھے ݙیہاڑے میݙے کنے پیسے ہوسن، میݙے تلوں کار ہوسے کار۔ اوئے تیرے تلوں کار نہیں، توں کار دے تلوں ہوسیں۔ ہاں، ہاں، توں جو دا منحوس ہے نا، ڳالھیں منحوساں نے کار کریں۔ اور او وی تیکوں اتھوں کر ٻہہ تے بجھڑے نہیں ٻیٹھی ہے۔ ٹے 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 ٹے۔ او وی تیکوں مندے ٻیٹھی کریندی ہے۔ اوئے، او وی ترے نہیں تے آپاں ہی ترے سے۔ ہاں، او وی ترے تے آپاں ہی ترے سے۔ میکوں ہک ڳالھ نہیں سمجھ نہیں آندی، ݙیہاڑی خاں۔ ݙیکھو، میں ہوں ݙیہاڑے گھر آندا جݙوں کار میݙے تلوں ہوسے۔ ماں مر ڳئی پالے نال، دھی دا ناں تتی۔ اوئے، ڳالھ سݨو یار، میکوں تہاݙے ڳالھ تے کھل کے نہیں آندی پئی۔ ڳالھ سݨو، آپاں اتھوں کنوں اڄ منہ کریندے پئے سے۔ کیݙے؟ بس، کراچی ڄلدے پئے سے آپاں۔ وے اندھا کھڑا، کھوہ وچ اوں آکھے میکوں کڈھیندو ٹھیک، نہ تاں میں منہ کرینداں۔ ہاں۔ آپاں کھوہ وچ کھڑوں، آپاں نکل سڳدوں؟ کیوں کائنی نکلسوں؟ اڄ آپاں نکلدے پیوں۔ پیسے کائنی نا؟ روپیہ جیب کائنی نا؟ ہاں۔ چپ کر تے آپاں ٹرین وچ ٻہہ ویسوں۔ ٹھیک ہے۔ کراچی لہہ ویسوں۔ جیویں گارڈ اندر آسے نا، ہاں۔ آپاں کہیں ویلے اوٻے ڈبے وچ، کہیں ویلے ایٻے ڈبے وچ۔ اوئے، ہک ݙو دفعہ میں ایویں سفر کیتی کھڑاں۔ کجھ نہیں تھیا۔ اچھا۔ ہاں۔ اوئے شیدی خاں، ہݨ جیڑھے قانون سخت تھی ڳئے نا، ہکے ڈبے چوں آپوں کائنا نکلݨ ݙیسن۔ اوئے او ڄاݨے، ہیں گھر کنوں بہتر ہے کہ میں او جیل وچ ڈھکیج ونڄاں۔ تے ولا کلھا ونڄ جیل وچ، اوندی روٹی کھا، دال کھا، ساکوں کیوں وچ پھسیندیں؟ نہ، نہ، نہ۔ ہما یارا، ہما دوزخ کوں کیویں ہے نا مثال میں بڑی۔ ہما یارا، تے ہما دوزخ، ہما یارا پتہ نہیں جو بھی ہے۔ مطلب، جیسوں بھی کٹھے تے مرسوں بھی کٹھے۔ تے بس جیل وچ بھی کٹھے، ٻاہر بھی کٹھے۔ ڄلو، بس اڄ تے ہݨے ہی کر ڄلدے پئے سے آپاں۔ ڄلو، اٹھو۔ چلو ٹھیک ہے۔ ݙیکھ گھنو یار۔ ڄلدے پئے ہیں۔ ہاں۔ آپے اللہ وارث ہے، سدھیاں کریسے، میں وینداں گھر۔ ہاں۔ ݙیہداں کوئی ہتھ پیر لڳدے تاں میں مار امداں۔ نکل ڄلوں، چلو بس۔ کھاوݨ پیوݨ دے پیسے تاں اپݨے نال ہوون۔ ہاں، ہاں یار، چلو کجھ تاں کرایہ ہووے۔ بچ بچا تھی ویسے۔ کئی ویلے واش روم وچ وڑ ڳیا، ہاں۔ کئی ویلے ابھے ڈبے وچ پئے ڳیا، ہاں۔ کئی ویلے کھاوݨ پیوݨ دے ڈبے وچ پئے ڳیا۔ کئی ویلے گاݙی توں لہہ تے پچھلی گاݙی وچ بھڄ تے چڑھ ڳیا۔ نکل ہݨ توں نکل، توں گھر نکل، ہاں۔ تے اساں سدھا اُݙے ڄلدے پیسے۔ ٹھیک ہے۔ ہاں۔ ملݨا کتھے؟ اے نہیں، اے اتھاں گندا کھاڑا ہے جیڑھا۔ ہاں۔ اے اتھاں گندا نالا جیڑھا، ہاں، ہاں۔ اتھیں کرا کھڑے ہوسوں۔ ٹھیک ہے۔ میں جلدی آ ڳیا ہاں۔ اچھا، گھنو میکوں ہتھ تے ݙیو، اٹھاؤ۔ تیکوں ہتھ ݙیوں جو میں تیکوں ہتھ نہ ݙیواں تیکوں میں۔ او یار، اٹھے ونڄ چلو۔ تیں ہتھ ݙتا، میں گھت ݙتا۔ اوئے اٹھو وے، چلو۔ اٹھے بھائی یار۔ جلدی آ، جلدی توں ولا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں۔ پڄو، پڄو۔ ہاں، پڄو۔ کپڑے چا گھنوں؟ نہ، نہ، بس ایویں آؤ۔ ڄل یار، اتھے ہی بڑے سوں کپڑے چا گھنوں۔ کیسا بندہ ہے یار۔ او رپڑی، ایݙے آ، ایݙے آ۔ جی، وت کیا ہے، خیر ہے؟ اوئے آ جا، آ تے خوشخبری سݨاواں۔ وت تیں دے منہ چ خوشخبری؟ اوئے، او شیدی میݙا ہمسایہ۔ ہاں۔ اڄ جیڑھا ہوں پیو نے بھیسا کیتے نا، ہوئے ہوئے۔ میݙے موبائل دی بیٹری ختم تھی ڳئی، میں ویڈیو بݨائی آواں تیکوں ݙکھاواں۔ لعنتی، اے کوئی نویں ڳالھ ہے؟ وے ہوندا تاں روز دا کم ہے۔ چندریں دے ہمیشہ نا روز گھر دے وچ کوئی نہ کوئی بھنڈݨ رہ ویندے۔ اے کوئی نویں ڳالھ کائنی پتر عدنان۔ میکوں پتہ ہے، اپݨا یار ہے، اونکوں سمجھیندے سے، گھر وچ کم کر، تے کر کریسیں تے چنڳا لڳسیں، نہ تاں ایویں پیو ماء کوں بےعزتا تھیندا رہسیں۔ میں کہنی، آپے تاں کم کریندے سے نا یار، ہݨ سمجھ سے۔ ݙیکھ میݙی ڳالھ عدنان، ہاں۔ جے تک گیڑی تے مستانہ ہن، انہیں دی زندگی دی خیر ہے نا، شادی تباہ تے برباد تھیوے، تھیوے۔ اے میرا زندگی دا تجربہ ہے۔ پر رپڑی، او کیڑھا منحوس جج لڳے ہوئے ہن؟ او تاں خود ہی آوارے پھردن سارا ݙینہہ، لوسی ہن۔ صاف ظاہر ہے، آوارہ آوارے کوں نہ ملسے تے ٻیا کیں کوں ملسے؟ اساں دا لفٹ کریندن، اساں منہ نہیں ہوندے رہا۔ تو آہدے دفع کر، ہے نہیں چندرے، منحوس ہن۔ ماء پیو دی بےعزتی کرویندن، عزت لڳوی ودن۔ کوئی طریقہ ہے؟ آپاں تاں آپاں لفٹ نہیں کریندے، اپݨا کاروبار کریندوں، کم کریندوں، جیب وچ پیسے رہ ویندن، اللہ دا رحمت ہے۔ ہݨ اڄ کل بھکھے ننگے کائنی آپاں، او ٻے کوں 500 منگیا، او ٻے کوں 1000 منگیا، اے کوئی طریقہ ہے؟ وستی چوکھی عزت نے، سارے جݙوں ٹپدن، سارے بوجھے مریندن وستی والے۔ بس کیا کروں یار، یار ہا سمجھے نہیں آسے، جلے ݙٹھے سے چندرا تھی ڳئے، آپاں پان چھوڑ ݙتے۔ ہݨ کیا مسئلہ تھا، ہݨ کیا چلے کٹے نہ ٻیٹھے، کیا اٹھ جا ڄلوں۔ کݙے ڄلوں؟ بھائی، ٹروں پھروں کوئی ایویں، اکھے، اتھاں ہݨ چلے کٹے نہ ٻیٹھی۔ اچھا، چاہ پی لیسیں ولا۔ اوئے، چاہ؟ آ تاں میں کھاݨا کھوینداں پاگل، آ تاں بڑا میرا لکی ݙینہہ تے خوش نصیب ݙینہہ ہے۔ اچھا۔ جی ہاں، جتنا اڄ خوشی دا ݙینہہ ہے نا، زندگی اچ آیا ہی کائنی۔ آ۔ چل ولا، آ۔ ٻیا سݨا اقبال احمد۔ ٻیا تاں سݨاواں، توں میکوں ایݙے ہک پاسے کݙے گھن آئیں؟ وے میں تیکوں سائیڈ تے گھن تے آیا، تیرے نال کوئی کم ہے، میں تیکوں بندے مرواوݨے۔ بندے مرواوݨے؟ وے توں ٻیا ہݨ میرا کیا کم کر سڳدیں؟ نہ، میں تیکوں بندے مارݨ والا نہیں لڳدا۔ بندے مارݨ والا نہیں لڳدا تے بندے کھاوݨ والا نہیں لڳدا۔ ڳالھ سݨ، تیرے تک کم ہے، تھوڑی جئی ڳالھ من کیتی کر، میکوں تھوڑے جئے پیسے دی ضرورت ہے۔ پیسیاں دی ڳالھ میرے نال نہ کریں پیا، پہلے ݙتے نہیں؟ تے ٻیا تیری کیا ڳالھ کراں، توں کیہے کم دا ہی سارا یار۔ میں کم دا کائنی نا۔ ہاں۔ بس ولا ٹھیک ہے۔ وے منحوس صاحب، ڳالھ سݨیندی ہے، پیسے ضرورت ہے، اساں تہاݙا ملک چھوڑی ویندوں۔ بھلا میں اتھاؤں تیکوں کراچی چوں بھیج ݙیساں پیسے۔ بھائی جان، میں منحوس ہاں نا۔ اوئے منحوس کوں منحوس نہ آکھاں تے ٻیا کیا آکھاں؟ او منحوس ہاں نا۔ بھائی یار کوں یار ایویں اکھیندے رہندے۔ میں کنے پیسے کائنی۔ بھلا منہ اوڑے کیتی کھڑیں کیا، میں ݙسا جو بھلا میں تاں کون دی میں کروں؟ میں منحوس ہاں نا، متاں تیکوں نظر لڳ ونڄے۔ اوئے اے ڳالھ کائنی نظر دی، میں تیں کنوں سوہݨا کائنی۔ چلو شکر اے ہے۔ تیرے نال کھڑا، تیکوں نظر کائنی لڳسے، اوئے چٻلا۔ ہاں، اے ڳالھ پیسے ݙیندیں یا کائنا؟ پیسے کائنی یار، میں اوئے یار، تھوڑے بہتے ݙے چا۔ میری ڳالھ سݨ۔ اے ݙیکھ، ایویں ونڄݨ سیتی کم لڳسے تے تیرے موبائل اچ بھیج ݙیساں، او کیڑھا ہوندے جاز کیش اچ۔ پہلے والے پیسے؟ پہلے والی کھادی مینوں۔ آہو، سال تھی ڳئے۔ اوئے تے کیا ہے، توں مر ڳئی یا میں مر ڳیا؟ اچھا، میرے مرݨ تے دعاواں ودا کرݨ؟ نہ، نہ، اللہ تیری زندگی رکھے، موت دا منہ ݙیکھے، ایہو میرا مطلب ہے۔ تیکوں ڈھڳ پیسے ݙیواں، یار نہیں میرا گھن۔ میری ڳالھ سݨ، میں اصل اچ گھر ڳیا، پیسے منگیم، ابا میرا دگا چا گھدے، ٻاہروں میں انہیں یاریں نال پھوت ماری کھڑا، جو میرا بھرا ٻاہر رہندے، ابا میرا وی جے تک جیندے نا، اپݨی عیاشی نہیں ہوندی۔ بھابی، کپڑے شپڑے تاں اپݨے چنڳے پئی ودے رہندوں، صرف پیسے کائنی۔ اماں میݙے دے بوچھݨ 150 روپے ٻدھا پیا، او میں کول آیا۔ او ݙے میکوں۔ بہت اچھے، او تیکوں ݙے ݙیواں تے میں کیا کریساں؟ اوئے قرضہ گھٹسے تیݙا۔ نہ، قرضہ تے ہݨ پیسے ݙیندیں یا نہیں وی ݙیندا؟ پیسے یار کائنی۔ بھلا میکوں بھمدا کائنی کرا، نکل ونڄ، منہ کر ونڄ۔ اے میرے واسطے توں مر ڳیوں۔ اچھا، میں نہیں مر ڳیا، توں میرے واسطے مر ڳئی۔ میرے پیسے نہیں مرے، میرے کیتے سمجھ توں ہی مر ڳئی۔ میرے واسطے سمجھو توں مر ڳیوں، میں چھاڑے سٹی ویندا ہی۔ چھاڑے سٹی ویندا ہی۔ ونڄ، چل، چل، چل۔ اوں نواب صاحب ݙیکھو، دڳ اچ امدا ہاوی تاں منہ پھیر تے بھڄ ویندا ہاوی۔ اڄ ڳلکڑی پا تے اتھے گھن آئے جو سئیں پیسے۔ تہاݙے کیتے پیسے نی کیا؟ منحوسو چندرے۔ اے تاں ونڄ تے سم پئے وے یار۔ آکھیسی میں وینداں تے ولداں۔ اوئے امسے، امسے، اوہی آخر گھر والے کنوں تنگ ہے، جیویں آپاں ہیسے۔ ہاں، تنگ ہیسے، او تاں اتنا وݙا منحوس ہے، آپاں بالکل چھوٹے منحوس ہیسے۔ او وݙا منحوس ہے، آپاں ݙٹھا نہیں بھلا باغیں اچ کھیݙدے ودوں۔ سارے منحوس ہیسے، بلکہ ہݨ تاں وستی والے آکھݨ پئے ڳئے آپاں کوں، او ویندے پن وے تھری ایڈیٹ۔ تھری ایڈیٹ؟ میرے کوں تاں اے سارے وستی والے لڳدن تھری ایڈیٹ۔ وستی والے لڳدن، آکھدے صحیح ہے نہیں شاید۔ او آمدا پئی، آمدا پئی۔ شکر ہے، توں آکھدا شکر ہے۔ منہ تے خوشحالی کینسی۔ سݨاؤ گیڑی صاحب۔ ہاں، سݨا۔ میں ٹھیک ہاں، تساں سݨاؤ۔ میں او تاں او ٹھیک ہیسے۔ پیسے؟ پیسے یار، میں ابے میرے کولوں منگے۔ اچھا۔ ہݨ جتی لا گھدی ہوسے۔ کلی اس نے جتی نہیں لاتی۔ ہاں۔ بس کھتی لال کر ݙتی ہے۔ او تاں ولا میں امدے ہوئے اماں میری دے بوچھݨ وچ 150 روپے ٻدھا پیا۔ ہاں۔ او کھولی آیا۔ نال ولا ہک گارڈ ہی گھدی آویں، متاں کوئی ڈکیتی پئے ونڄے۔ اوئے منحوسو، میرے کنے 150 تاں ہے، تہاݙے کنے اوہی کائنی۔ میں بڑا ڳالھ سݨو، چلو، 150 ڈھک ڳئے۔ ہاں۔ اے ݙیکھو، اتھوں گھندوں چݨے 100 روپے دے۔ اچھا۔ چݨے کھمدے ڄلسوں، توں پاݨی پیندے ڄلسوں۔ ڈھڈ بھریج ویسے۔ چݨے کھمدے ڄلسوں، پاݨی پیندے ڄلسوں۔ اے جیڑھا کراچی تک پندھ کرݨا ہے، او پیدل کریسوں۔ میری ڳالھ سݨو، میرا ہک مشورہ منیندو؟ ہاں۔ تہاݙے کوں پتہ ہے جو میں تہاݙے چوں ہک سیاݨا تے ذہین آدمی ہاں۔ ہاں، ہاں، ہاں۔ صحیح ڳالھ ہے، اگر توں سیاݨا نہ ہوویں، اساں رل ڳیا۔ سݨو، کھمدے پیندے وی ڄلسوں، ہاں۔ کرایہ وی کائنا لڳسے، ہاں۔ تے موجے نال پڄ ڄلسوں۔ او کیویں؟ ہک بݨ ونڄے اندھا، ٻیا بݨ ونڄے منڈا، اچھا۔ تے ٻیا بݨ ونڄے ٹنڈا۔ حق اللہ ݙے مولا، حق اللہ ݙے مولا۔ اوئے تیرا منہ تاں ہے ایہو جیہا، اساں لڳدوں کتھوں فقیر۔ اوئے جے پنݨا ہی ہے تے ولا اپݨے شہر وچ کیوں نہیں پنݨا؟ اپݨے شہر وچ نہیں پنݨا۔ بے عزتی ہے۔ کراچی ڄل تے پن گھنسوں، اتھاں کائنا پنسوں۔ ساݙے وݙے ٻاہروں ونڄ تے پن امدن تے اساں اتھاں نہیں پن سڳدے۔ اوئے یار، انہیں کوں چھوڑ ݙے، انہیں دا مسئلہ انہیں نال رہݨ ݙے۔ تیکوں پتہ ہے ہر بندہ ہݨ پنݨ تے لڳ ڳئے، چاؤ کشکول تے ڄلو۔ وے ڄلو، شالیمار the time تھیا کھڑے وے۔ ہاں یار، ویسے ڄلو۔ تکھی گاݙی ہے، رکدی ہاں، تھوڑی دیر ہے۔ ڄلو نکلو۔ حق اللہ۔ ݙے مولا۔ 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 اوئے، اتھے ہی تساں منگݨ شروع کر ݙتے۔ میں کراچی ڄل تے منگسوں۔ اوئے اندھا، اوئے اندھا تھی ڳئی، اوئے کیا ہے؟ کیا ہے اوئے تیکوں؟ ہے کیا؟ اوئے نندر۔ اوئے۔ بیک۔ کھڑ بھائی یار، بندہ تاں کوئی کائنی تھا کیا؟ کوئی وی کائنی۔ اوئے وچ ݙیکھو تاں سہی، بمب نہ ہووے۔ اوئے بمب کیا ہووے، کپڑے ہوسن کہیں دے۔ اوئے ہلکا پھول وے۔ ݙیکھ کوئی، اوئے ڳالھ سݨ۔ ہاں۔ ݙیکھ گھنو پہلے۔ اوئے کوئی کائنی، کھول، کوئی کائنی۔ اوئے ہک منٹ۔ کہیں موٹر سائیکل دا ڈٹھے، پتہ نہیں کیندا ڈٹھے۔ ݙیکھ۔ کیا ہے؟ اوئے، اوئے، پیسے۔ پیسے۔ لکا، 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 لکا۔ منحوسا۔ اوئے، اوئے، صحیح آہدے نا، اللہ جیوݨا ݙیندے، چھپر پھاڑ تے ݙیندے۔ چھپر پھاڑ تے نہیں، ہاں۔ میرا ڳٹا پاڑ تے۔ اوئے، ڳالھ سݨو، ہاں۔ نہیں تو پہلے جو آپ کوئی ݙیکھ لے، نکلو اتھوں، نکلو، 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 نکلو۔ ڳالھ سݨو، آپ پتہ راتوں رات کروڑ پتی تھی ڳئے سے۔ شکر الحمدللہ۔ ہاں؟ اللہ تیرا لکھ شکر ہے۔ میں ہݨ گھر ہوں ڄاڑے ویساں، جیڑھے ڄاڑے میرے تعلقات ہوسے۔ میں کہندا کہ وستی والے دے دون کٹیسوں، دون۔ میں تاں وستی والے کوں کار دے تلوں ݙیساں۔ میں جے اقبالی کوں لاوݨے نا پولے۔ ہائے۔ اے نامراد میکوں روپیہ نہیں سی ݙتا۔ وے، وے ٻہو وے، کوئی آپ کوں ݙیکھ نہ گھنے ٻہو۔ وے اتھاں بندہ تاں بندہ، اتھاں کتا نظر نہیں آندا اپݨے علاوہ۔ او، اساں کتے توں گھٹ ہے۔ سٹ ہے۔ ٻہو۔ ٻہو، ٻہو۔ اوئے، اوئے، اوئے۔ اے، شادی دے پا۔ نہ، اوئے نہ۔ اوئے، اوئے، اوئے۔ اوئے۔ ہائے۔ توں، ہائے۔ اوئے، اوئے۔ اوئے۔ کروڑاں روپے، کروڑاں روپے۔ اوئے۔ میں تاں پہلی دفعہ اتنے پیسے اپݨی زندگی وچ ݙٹھے۔ چس آ ڳئی ہے بہرحال۔ اوئے۔ اوئے، اے ہݨ اتنے پیسے آ ڳئے، اتنے پیسے آ ڳئے۔ آپاں وستی والے دے دون کٹیسوں، اے کتیاں دے منہ کیتے ودے۔ میں نا سڑسن، سڑسن ݙیکھ تے۔ ڳالھ سݨو بھائی یار۔ ہاں۔ ٹائم نہ ڳالوں۔ ہاں۔ پیسے ونڈ گھنوں آپاں اتھے کیا؟ بھائی، کیوں ونڈ گھنوں؟ اے اپݨے۔ توں آکھیا میں نا، آپاں جیسوں مرسوں کٹھے۔ ہاں۔ بس، اپݨے فرق ہے۔ ایک، اے ہے، اے 2000 روپیہ چائی ونڄ۔ 2000 میں کائنی گھندا۔ اوئے، اوئے، میں روٹی گھندا، روٹی۔ اچھا، روٹی، روٹی، روٹی۔ ہاں۔ یار، میں روٹی گھنݨ یار، میں نہیں ویندا یار، تہاݙے چ کوئی ونڄے۔ اوئے یار، شادی خان، ساݙے تے اعتبار کائنی۔ ہاں نا؟ اعتبار تاں ہے یار۔ بس، جیوݨ مرݨ دا قسماں چائی ودے سے۔ پر اے ݙیکھو، جے تک میں نہ آواں نا، بیگ کوں ہتھ نہ لویجو پئے۔ تے بیگ کھولیجو نا، میں بیگ دی زپ میں آپ بند کیتی۔ بے اعتبار۔ نہ، نہ، بے اعتبار دی ڳالھ کائنی بھائی، تہاکوں کائنی پتہ۔ اے گھنو۔ ہاں۔ اے ݙیکھو، تہاکوں میرے سر دی قسم ہے، جے تک میں نہ آواں، بیگ کوں ہتھ نہ لویجو پئے۔ اوئے چبلا، دماغ تیرا کتھاں ہے؟ تیکوں پتہ ہے اپݨا وستی دے تریہے چندرے سے۔ ہاں، اچھا۔ ٹھیک ہے؟ ہاں۔ تے آپاں ہک ٻئے تے اعتبار نہ کریسوں تے لوک کریسن؟ بس ٹھیک ہے، میں روٹی گھن تے نا، ایویں ڳیوم تے ایویں آیوم۔ جی ہاں، جلدی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ میکوں لڳدے اوندی کھا تے نہ آوے پیا۔ اوئے ساݙی وی گھن تے آوݨی ہے۔ او جلدی آویں۔ کیڑھی کھا؟ ہتھ وی لا۔ کیا کروں؟ کیا کروں؟ ہک منٹ، صبر کر، اوکوں آوݨ ݙے۔ ولا جیڑھا نا آپاں ولیسوں یا کٹھا بزنس کریسوں کوئی۔ اوئے کیکوں آوݨ ݙے؟ شیدی کوں۔ او پاگل تھی ڳئی۔ ہاں۔ ترے شیطان ہوندن۔ ݙو 11، یعنی کہ ݙیکھ، اے آپاں 11 ہوں۔ تیرا کیا مطلب ہے؟ اوئے شیدی روٹی گھنݨ ڳیا، شیدی دے آمدے تک اساں پتہ نہیں کتھاں ہوسوں۔ اچھا۔ میں تاں آکھداں، اے آپاں آدھل آدھل کروں۔ آدھا سچ ہے۔ ہے نا؟ غداری تاں تھیسے یاری نال۔ اوئے یار، اڳے تاں لوک چندرا آکھدے ہن، کیا کیتے سے کہیں دا؟ شیدی کیا آکھسی آپاں کوں؟ اے وی ڳالھ صحیح ہے۔ میری ڳالھ سݨ، ہاں۔ جیویں شیدا روٹی گھن تے آوے، ہاں۔ توں چپ کر تے رومالے نال اوندی ڳچی گھٹ ݙیویں، ہاں۔ اوکوں مار ݙیسوں، ولا بیگ اپݨا، ایکوں اتھائیں کر کھݙا کر تے پوٹ تے سٹی ویسوں۔ ویسے ہک ڳالھ ہی گیاڑی، ہاں۔ جے ڳچی گھٹیسوں نا، ہائی نک سوہݨی لڳسی۔ ویسے ڳالھ سݨ، ہاں۔ پیسہ چنڳے چنڳے کوں بے دید بݨا ݙیندے۔ اے تاں ڳالھ پکی ہے گیاڑی۔ ٹھیک ہے نا؟ اوئے خون بدل ویندن پیسے دے پچھوں۔ بس ٹھیک ہے، آپاں خون نہیں، آپاں یار ہیں۔ یار ہیں۔ آپاں نہیں بدلݨا۔ اوئے شیداݨا، اے سارے پیسے تیرے تھی سڳدن۔ جے توں اگر ہیں روٹی دے وچ زہر ملا ݙیویں، تاں او ݙوہیں مر ویسن، اے سارے پیسے تیرے تھی ویسن۔ کوئی ڳالھ نہیں، یار ہن تاں ولا کیا ہے؟ انہیں وی میرے نال کݙہیں نہ کݙہیں دغا ضرور کیتا ہوسے۔ اڄ اگر پیسے دے پچھوں میں انہاں کوں مار ݙیساں، تاں کیڑھا فرق پئے ویسے؟ اے سارے پیسے میرے تھی ویسن۔ رشید دی دکان تے وینداں، اتھوں کر چوہے مار گولیاں گھن تے روٹی اچ ملا ݙینداں۔ اے جیویں ݙوہیں کھمسن، اے پھڑک تے مر ویسن، میں بیگ چا تے نکل ویساں۔ میں کروڑ پتی تھی ویساں، میں کلہا کروڑ پتی تھی ویساں۔ اے آ وے آ، شیدی آ، جلدی آ۔ آ ڳیا، آ ڳیا، آ ڳیا، آ ڳیا، آ ڳیا، آ ڳیا، آ ڳیا۔ اوئے، بیگ تاں کنا کھولیا وے۔ کہنا وے، کہنا، اوئے۔ ہاں، ٹھیک ہے۔ آپاں جیڑھا نا بے ایمان کائنی۔ ہاں۔ اچھا، ہاں۔ اڳے او اسی میں چھٻی کائنی ݙیندا۔ وے میں کہ وے گھن، اے گھن 500 روپے چھٻے دا۔ واہ۔ اڄ تاں بابا، ہاں، امیر تھی ودے۔ ہاں، امیر ہو ڳئے۔ ہاں، ٹھیک ہے۔ اچھا، کوئی عام بندے تھوڑے سے۔ گھنو بھائی، گھنو۔ شروع کرو، بھلا اپݨا روٹی کھمدوں۔ کھول، کھول۔ روٹی تاں کھا ڳئے گیڑیا۔ ہائے ہائے، جیں ویلے غریب ہن، ہک ٻئے دی خاطر جان ݙیوݨ کوں تیار ہن۔ اڄ ہنیں کنے پیسہ آ ڳئے تے ہک ٻئے دی جان گھن گھدی نے۔ سیاݨے سچ آہدن، لالچ بری بلا ہے، لالچ بری بلا ہے۔